ها، مفتي قرآن پڙهندو آ، مفتي حديث پڙهندو آ، پوء توهان کي تير ٿي لڳندا آهن، توهان کي گاريون ٿي لڳنديون آهن. او محبوب جي صحابن جا بي ادب! سڪندريء جو اچڻ ئي تنهنجي لاء کوڙ هئا، توکي مان ڳالهائي پنهنجو ٽائيم ڇو ضايع ڪيان؟ انتظاميا به تقرير رڪارڊ ڪري، جيڪڏهن هڪ به گٿو اکر فقير سڪندريء جي زبان مان نڪري وڃي ته فقير ذميدار آهي، ضامن توهان کي عمر فاروق جو ٻچڙو ڏيان ٿو، اهو ضامن ويٺو آ ۽ مان پاڻ به ذميدار آهيان پنهنجي ڳالهه جو، گٿو اکر نڪرندو ڪونه پر قرآن ڇڏيندس ڪونه، توکي ابوبڪر، عمر، عثمان، حيدر، محبوب جي سوا لک صحابين جو شان قرآن مون ثابت ڪري ڏيکاريندس. پوء ادا جيڪڏهن پوء اهو اصحابن جو شان بيان ڪرڻ ڪنهن کي گار لڳي ته ادا مان ان کي ڇا ڪيان؟ سچ ٿو چوان الائي غلط ٿو چوان؟ ۽ خبردار خبردار ان فقير سڪندريء جا اکر ياد رکجان متان ڪو ڀانئين ته هي فقير جانب اڪيلو آ. اسان سڀ سني ان جانب سان گڏ آهون. او روضي پاڪ ۾ ستل سلطان الواعظين شير مصطفيٰ به ان جانب سان گڏ آ ته روضي ڌڻي رهبر به گڏ آ. ابا توهان گڏ هو يا ڌار هو؟ يا هينئر چئو ٿا ته پوء وري سڀاڻي چوندؤ ته گڏ ناهيون. سڀ گڏ آهيون نه؟ ۽ اسان ڪڏهن به قانون هٿ ۾ نه کنيو آهي، نه کڻندا آهيون، نه ڪو دعوت ڏيندا آهيون. ڀريو، رڪارڊ ڪيو، وڊيو رڪارڊ ڪيو، پنهنجون آڊيو ڀريو، تقريرون ٻڌو. اسان ڪنهن کي گار ڪونه ڏيندا آهيون، پر يار ڳالهه اها آ، منهنجو مرشد سورهيو بادشاهه فرمائيندو آ ته ڪنهن سان آڳرائي نه ڪندا ڪيو، پر جيڪڏهن ڪو توهان سان آڳرائي ڪري ته اهڙي سيکت ڏيوس جو نسل به ياد ڪنس. پر سهڻا گار ڪانه ڏبي، سهڻا منهنجا ڀاء عزيز ڳالهئو ڪونه ڏبو، جنهن زبان تي قرآن آ اها ڳالهئو ڇو ڏيندي؟ هاڻي توهان به رڪارڊ ويهي ڪيو ته مان به ڏسان ته ڳالهه اها ڇا آهي؟ اجايو فتنو فساد ملڪ ۾، مفتي نه اچي، مفتي نه اچي. بابا ابي مون واري کئون ته ڊڄندا هيؤ، مان فقير توهان کي ته اڃا ڪرنٽ هيو ئي ڪونهي. اسان الائي گهڻن سالن کان سائين به اچن پيا، آئون به اچان پيو، ڪڏهن به اسان اهڙي ڳالهه نه ڪئي آهي. فتنو فساد مون کي خبر ڪانه هئي، پر توهان کي خبر هوندي، مان ميرپور کان نڪتس ته مون کي ٻڌايائون، سائين ميرپورخاص کان نڪتا آهيون، چون پيا ته سائين مفتي صاحب کي چئجو پارت اٿئي. ٺنڊا ٺنڊا ميٺا ميٺا. بابا مان وڃان پيو شان اولياء ٻڌائڻ، وڃان پيو اولياء الله جو مقام بيان ڪرڻ ۽ ڪنهن کي مٿي ۾ سور پيو آ بس زور سان تون رڳو چئو حق چار يار ٻيڙا پار. زور سان حق چار يار. اڃا زور سان حق چار يار. اسان ته سر پنهنجو هيئن تريء تي کنيون ٿا گهمندا ورتئون، اسان چئون ٿا ته محبوب جي ٻچڙن جو به شان بيان ڪبو ته اصحابن جو به بيان ڪبو. اها ڪا.